سلام سلام كورات تخاتلتي بزلخم وخينكم نازا فيديو ترقبوا ملوخم سلامكم بزح ترفي بلالي لما عنتي بعال قدس جبريل ورحوا بعالينا وعلونا لما عنتي أو حدش جزاي بناستنا قلتها دا جبريل كنا من كل خير إيكم يه صبوا كترقوا زدلخم زا فيديو خص عمت الرشهر إيوات صبوا أنا جرى لويو مجمر تاريخهم سوق كيتولو مالتيو نخص عمت الرشهر إيو مجمرتا ازي ترئيو لخم داسلاسي نغو داسلاسي سيمنا ناتملسنايو داسلاسي طقانا سلازخونه نغو داسلاسي بتخريستيان سيمنا ناتملسناي غريز لكم داسلاسي ترئيو لخم بتخريستيان اداق حمسيو قدميا كن لايك شير سبسكرايب مغبار ايترسعو نعلي شو عتشح سبسكرايب اللخمننا كلهم ات فيديو كعرئي اللي مالتيو ترئيو سوات كن تبزيحكم 14 حد يجي 17 إلى تحيو كن كلهم سبسكرايب زغوركم كعاز فيديو تاتي رئي اللينا لايكون غور اللي زو محاتيكم انا غوركم عبرتاتعني إننا لما أنتي داس بالوعلي وعيلة مالتنا اتجازخون أبيو نزولكم ني بقون أجرا من قديك نجراكم يه أزير أيوة تحت هاي سكول بيت مرتيو هم تخلق زي ولكم جزاي تحت بيت مرت هاي سكول سلازخونة تخاري اللو زنبر أو يقريس أزرقكم لنخو بزخونة أبي بوتايو إلكم نيركم نا أتأنا زنور اللو بوتا بكاريكم يه مالتيو أو زير فدلو ياو نفتو زسرح خو جزا نخخد أو بنا نخستي قطلي سعريو زخد داما زريون أو يفت مندرنا مالتي تغاينا أو داما زري تغايا جزئة أنا خوزي سمهل بالطعمي زفوت بنا خست تخوينا سمهل بالطعمي زفوتي مالتي سعر نجار سمهل جله بالطعمي زفوتنا أو زي قراريت جزا يخد له مالتي تدا جبريل سفرنا جن كرئيكم يه رأيوكم تخبابي تاي مسل دا جبريل قدم ميدا ينيرو يزبحال عداق حمس كوينس أب دا جبريل بوتا مالتي دك عداق حمس تفولت ويخم قدم بزح سبق ينعو نيرو جن لومي أو زي مجزء سب بتعميز التعاس مالتي خمسة رأيو لهم رأيو زيتات نيو تمندر حدشيو حزيل سرح له عنجو جزاوتي زلو إذا خعادة متحني تترأيو لهم دا متحنو لويو زي ترئيو لهم صقر بيتون اللو بتاع مس عداق حمس زتتحاحا زيو مالتيو زي تترئيو لهم دامت حنيو انا بتعمي دس بالبوتايو كي تشو دادك عداق حمس زلخن او زتجزا خنون قطري لكن كي تنعو قدم قطري نيرو يبهال لو مجن لو كتما عداق حمس تتحاحي زيو مالي قصع مجرشا بقى كاوز جميركا قصع ذا عداق حمس بجزايو انتنيلو حنساوي ونزلو مالتي تترئيو لكم رأيو كرامات كعايز مسل بطعم دس بالسعري زوقل له بقى عندي 4 صوم يمسلن 4 صوم سيصحاي ودو ግን ሎሚ ብጣዕሚ ክራማት ይመስሉኒ ኣኽራንቲ ዝመስል ከም ትትርእይዎ ንኹም ሳዕርታት እኒአዎ ለምለም ኮይኑ እኒኦና ድባቡስ ከም ዝኽረንቲ ዝኾነ ኮይኑ ኢል ስምዐካ በቃ ናይ ደመናዩ ፀሓይ የለን ገለ ማለትና ብቻ ብጣዕሚ ደስ ልብል ትርእይዎ ለኹም ዝገዛውቲ ከዓ ዳ ገብርኤል ርኢና ዝበልኩም ነርኩምና ለእግረ መንገደይ ሎማ ኣንቲ ከርእየኩም ማለት እዩ ዝትርእይዎ ለኹም ይሄው دا جبريل حدش من دري بحال مالتي تقعد حمس كوينو أنا أوزي فترتي وسيق له خينكم إليكم كن زخد له يردكم من ديو جن حدا وكمينا لك تخد له خيتولو بزخنا زيتات رأيوه كاو أوزي حنت محازاي كركبي رأيوا زا محازاي بتعمز فوتوا ميرت بحال محازايا أو زراي زلو سوات نزي أزي فلت إلنا أو سعود نيرنا زخونا جيزي بحادة بتعمل زفتوا محازاي متعابيتي كم محازاي حالي فقعا كم حافتي عباي حافتي جيرا يزريا كم نشتي حافتا يخا أبزحنا جر تمخرني قال نيرا ولا تقدم سعودنا هالخو بزخونا فولي بوتا إيزلني تفالت وان أقرا من قدخم حدا معلت حيزا يخمت يمير الشي زخونا جيزون حيزا يامات نيرا يبحنساو إلنا بزخونا جن بحنساو كن مصاكم نخونينا نقصالي بزخنا خمزينا تراخينا نيخ غزايليا اش خمت يله ني دس زلن نغرو زغن ناو زتمصينا وزغزا ياو كمصي حاسول لخنا زفوتوا محازايو امهلا خا بطعمي دستኛ مالتي እና እስኪ ገምቱ በዩ ግን ያኒ አዛ ገዛይ
لأجر من قدكم جزخت متصدلكم كي تسكفكم مالتي هوك يرأيكم لكم من قدي بزي أجيركم ناو جزانا ختموا تخليهم مالتي خي تسكفوا شيء بزخنا رأيو تدا جبريل بقى حدشتي حديث سرح له وشت يرأخوكم من حد بوتاتات له زيك أدم تسرحيو قدم ገዛውት መጀመርታ ካደልናha ለይስ ተሰርሐዩ ሕዚ ዝስራሕሎ ገዛውት ግን ገራሚ በቃ በተለይ ተኻንሸሉ ገለታቱ ክትርኢ ፉሊ እዩ ሓደ መዓልቲ ከይደ ቀሪፀ ከምፀልኩም የዚኣን እግረ መንገደይ ስለ ዘይተመቸወትኒ እምበር ሓደ መዓልቲ ናቀረጽኩ ሁሉ ቦታታት ከርእየኩም እየ ማለት እዩ እና በነገራችን ላይ ዘይተጸበኽዎ ኮሜንትኩም ጽሒፍኩም ላይ በቃ በእውነት ብጣዕሚ ደስ ይሉኒ ክቡራት ተከታተልተይ ኣነ ከም ዓይነት ኮሜንት ክጽሕፉልይ ኣይተጸበኹን ነይረ ግን ከዓ ብጣዕሚ ደስ ይሉኒ ማለት እዩ በርግጥ ኩሉ ግዜ እንዲኹም ጥዑማት ሎማዓንቲ ከዓሲ ብጣዕሚ ደስ ይሉኒ ማለት ኣነስ ሓደ ግዜ ሰብ ዘለዎ ኣየመስግን እንዲዩ ኣነስ እዚአን ጥራሕ ኢለስ ብጣዕሚ የማረር ነይረና ግን እስኪ ብትኮሜንትኩም ከዓስ ትብዓት ተሰሚዕኒና ብጣዕሚ ደስ ክብለኒኹም ጌርኩምኒ ናይ ደስታይ ምንጭ ኮይንኩም ይኹምና ብጣዕሚ ዘመስግን ዘማሓተይ ማለት እዩ ብዝኾነ ዝገርም ኮሜንታት ነይሩ ሓደ ነይሩ ጽሑፋት ኮሜንትዋ ግን ሕማቅ ኣይኮነን በርግጥ እስኪ ግን ምላሽ ከወኩም እየ ከመይ ኣብ 4 ዓመት ውሽጢ ገለ መባለይሲ ቀር ዝበለክን ሰባት ነርክንና እዚ ሲበዝሕና ዲ ኮይኑ ኣብ 4 ዓመት እዚ ጽቡቅ በዚሕ ድዩ ሲ ብጣዕሚ ጥያቄ ኮይንንና ብዙኾነ መምሃሩን እንታይ ኾነክን ኣነ ዝሓለፍክዎ ህይወት ከካፍለክን እየ ማለት እዩ 8 ዓመት ኣብ ስዑድ ገይረ ግን ኣብ 4 ዓመት ከመይሳ ገይረ ኩል ነገር ከካፍለክን እየዋ ብዙኾነ ኣውዚ ገዛይ ኣትኒኹ ማለት እዩ ገዛና ርእይዋ እዚኣ ትመስል ካፍቲ መንደር ንእሽተይ ፍልይ ዝበለት እያ ሕዚ ስለ ዝተሰርሐት እንደም ክገርመኩም ሲ እታ መስርሒታ ጥራሕ እኳስ ና 1 ዓመት 3 ወርሕን ጥራሕዩ ማለት እዩ ከምኡ ብምንታይ ምክንያት ከምኡ ገይረ ከምቲ ዝብለኩም ለኹ ኣብ ቀጻሊ ቪድዮ ከካፍለኩም ብዙኾነ ግን ኣብ 4 ዓመት እዚኣ ምግባረይስ ከይደንቀኩም ከምቲ ንሰርሖ ዓዲ ዓረብ ከምቲ ንደኽሞሲ ካሊእ መምጻና ነርና ካሊእ መንገበርና ነርና ማለት እዩ ሕዋተይ ማዕረይ ግን ታይ ችግሩ ናይ ጠቃቅማ ችግር እምበይ እዚ ኣብ 4 ዓመት እዚኣሲ በዚ ሃይኮነትን ማለት እዩ ከምቲ ንድፍኦ ቀሊል ዲና ንድፋ 24 ሰዓት ዳዓረብ ደይኮናኒና ኣታዊና ክንደይ ድዩ ብናይ ኢትዮጵያ ተመንዚሩ ከመይ ማለት ሓሳዊት ገለት ብላ ነር ሓንቲ ያዋ ኮሜንትዋ እዚስ ከመይ ጌርካ 1 ዓመት ገለት ብል ነርኪ ብዙኾነ ክምልሰልኩም ኣውዚ ገዛይ ኣትየ ዝሓዳሽ ገዛ ከምዚ ቡና ፈሪሸ ምንጻፋት ገይረ ምናምን ከምዚ ቡና ከፍልሕ ተቀሪበኒ ኹ ማለት እዩ ሻወሬ ገይረ ክዳነይ ቀሪበ ቀይረ ምናምን همዛ ትርእይን ለኹም ኮይነ ኣጋይሸይና ተጸበኹ ቡና ቀሪበ ሓው ከቃጽለው ዝገና ይቃጸልኩን ኣውዚ ከዓ ኣቃጺለ ማለት እዩ ቡና የፍልሕ ለኹ ኣጋይሸይ ዘመሓዛይና ሓደ ብራዘረይውን መጽዮም እዮም ናተጫወትና ደስ ዝብል ጊዜና ኣሕሊፍና ማለት እዩ حزون جن إذا فيديو خيط قارص وحصة مترش شارعه دعوة جبريل كينا دس البوتات كتريهم ده جبريل بتخرستيان بتاعمي نعي جبريل بعلو لتهايو أفتز أجمع جزينا عي بزوح نجر أيو جيرو لي مالتنا جزاير أملاخ بملأخو جيرو بزوح حق جزنينا نقدس جبريل فولي ولا تايز لأن كل جزء بلبي بتعميه زي مسجنو مالتيو كاو خاص عاوز من درس كجزء بتعميه زمننا نيرة عاوزنها لخو مالتيو بقى أملاكي تخارخوا جزاني راسي كم زي أزفلت سنايو علي فترة اللي يبل نيرنا دا جبريل ناخدكم مشت ناتملالسكو بتعمي زصل نيره مالتيو እግዚአብሔር አምላክ ዓሰማዒ ያው ካው ዘለጸ ገይሩ ይውኒ ማለትዩ ድሕሪ ብዙሕ ደኻም ገለኳ ተኾነ ግን ተመስገን አምላክ ካፍታ ዝምንያ ዝነበርኩ ገዛሲ አውሊጹ ይውኒ ማለትዩና ንገብርኤል ብዙሕ ነገር ውለታ አለንና እስኪ ብዙኾነ እግዚአብሔር አምላክ ተመስገን እዩ ናቱ ውለታ ካባና ኳታይ ተመስገን ጥራሕዩ ተመስገን ከዓይው ለኩል ጊዜ አው ዝትርእይዎ ለኹም ቡናና ፈሊሑ ቡና ወሪደ ከምዚና ብጣዕሚ ዘስዑን ለው ሰሓቂቲ ከዓ በዘጋጠምና ብጣዕሚ ዘስዑን ለው አይ ስምንዲው ስመይና ገለገለና ወልሲ አና ከዓ ምስማይ ይኽእልን ዝኾነ ጊዜ ስታይ ደገረ መሲልኩም سمي تواهيلو لسم تسعينو أو سعودية مالتي كأس
سماي باز سميلن سماي باز سميلن كاوتاي غير انا بلوخ سميلكم اني لسي امنزو سمايات صولت كيرلو مالتي كاوس بتعم سيغومو كم ودي باليو ازيد انا باغرما يغلغلي لوني مالتي እና ካብ ኣምኖ ዘሰማያት ዝዓቢ ነገር ከዓ የለንና ምስ ማይ ዘይትኽእሉ ሰባት ኣምኖ ዘሰማያት ተወልኩም እሱ ልዕሊ ማንም ጸሎት ስለ ዝኾነ ኣነ ኖርማሊ ኢለ ዝሓስብ ማለት እዩ ምስ ማይ ዝበሃል ግን ከም ትፈልጥዎ ምእንተ ኣገለም ምእንተ ምናምን ናበልካ ቅዱሳን መላእክትና ቅዱሳን ጻድቃናት ናልዓልካ ይልስመ እዚ ከዓ ብዙሕ ሰብ ኣይደፍሮን ማለት እዩ ብዝኾነ ከም ዝበልና ኢልና ክስመዩ ولا قات كل تزيكالنا يوجن قدس جبريل بعال مستمخانو نشتي سمي أبيلومنا سمينا قريسنا بليناينا مالتيو وانا بزاوير لبخاي زر أمبر زقود لك هزيمنا من يبلن وضو بزخونه كم زجرنا دس زبلوا علو أو حدش جزانا إنا وإنا وي زيك ألم ناي تحت جن بتعمي يدبروني بتعمي كابز نجركم للعلي كألم ناي تجزا بتعمي يزل إن حق زروا خم أخي تجوري خمشي بتعمي يزدبر كأخ أحن تحفتيسي بولوفون غير كاس كنديقني إلك حتى كنا نيركنا كي جبر كابا كي جور كابولوفون حدا جزاس كندي يغني كنيرك كند زدل خيو يغني بزي بولوفون دامو تك زي تغيرو تك خيو خونه تقرقر جلنبر بزي بولوفون سي تاي بزح سب ሲነብር እንደለከሙ ናተይ ቦሎፎን ከርእኩም የሎሚ ሰብ በጥበብ ይዝጥቀምልዎ ማለት እዩ ቦሎፎን ሴራሚክ ምናምን ናወልኩም ተኾይተሉ እዚ ዝብለኩም ግን ኣነ ጽቡቕ ምስራሕ ጸለ ኣይኮንኩን ግን ከምዚ ዘይጎርኩ ኢልካ ሕራሮትና ጭንቀት ፋይዳ ይውልን ተኽኢልካ ምግባር ተዘይክኢልካ ከዓ ኣጣዓኢምካ መንባር እዩ ማለት እዩ ደስተኛ ኮይንካ በዘለካ መስጊንካ መንባሪናት ሕስትሪ ወልኩም ሴራሚክ ይኮነን በርግጥና ስራሕ ገዛውን ስለዝኾነ ሴራሚክ ጎሮ ይደለኩን ነይርሃም መጀመርተዋ ግን ሴራሚክ ዘይጎርኩ ገለገለ ኢለስ ብዙሕ ኣይጭነቕን በታዘላትኒ ኣቕሚ ዝፈቀዶ ኣስሪሕልኹ ተመስገን ኣምላኽ ማለት እዩ እና ከምቲ ኩሉ ግዜ ዝውሎ ከምዚ ዘይጎርኩ ምናምን ኢልክን ኣይትጨነቓ ግዜና ሃልየክን ስራሕና ሃልየክን ብስንፍናኽን እንድሕር ደኣ ዘይግበርክን ኮይንክን ጽቡቕ ግን ዝግበአክን መስዋዕቲና ከፈልክን ዝግበአክን ትዕግስት ጌርክን ናሰራሕክን ዝግበአክን ገንዘብና ቆጠብክን ናሃለኽን ምምላእ ዝኣበየክን ወይ ከዓ ምክፍፋል ዝኣበየክን ሰባት ኮይንክን ግን ከምዚ ዘይገበርኩ ናበልክን ኣይትጨነቓ ጭንቀት ብጣዕሚ ይኸቢድ ናብ ዘይ ሕማምካ ተኣቲ ማለት እዩ ኣውዝ መፅን ዓበድበት ዝብላ ኣውዝ መፅን ሃጠውቃጠው ዝብላ ኣውዝ መፅን ከምዚ ቃዓት ዝመስላ ብዙሓት እየን እዚ ንምንታይ እዩ ካብ ጭንቂ ዝተለዓለ ካብ መጠን ንላዕሊ ካብ ምሕሳብና ዝተለዓለ እዩ እና ኣሕዋተይ ማዕረይ ነብስኽን ሓልዋ ነብስኽን ኣይተጨናንቓ ቅድሚ ኩሉ ነብስኽን ከይኸፍኣ ሕሰባ ማለት እዩና ብዝኾነ ለቐደም በሉ ኣውዚ ቡናና ነቐድሕ ኣለና ናለሞ ቡና ከመይ ርኢኹምዋ ኣውዚ ዓዲ ኣብ ስዑዲ ቡና ክተፍልሕ ናሃለኻ ብጣዕሚ ኢኻ ተቂሖ ኣውዚ ግን ትሰዋ ላቂሕ ክተብሎ ተበልካሲ ዘይተቐለየ እዩ ዝመስልዎ ማለት እዩ ናብ ከምኡ ምክንያት እዩ ንእሽተይ ኣፀልም ዘብሎ ኣነ እንድዒ ካብ ቡንኡ ድዩ ከመይ ምዃኑ እንኳ እንድዒ ግን ከምኡ ኢታት እዩ በዝኾነ እዚ ውይ ክጥዕም ቡና ይናወልከ ዘስሕቆም ልኽዋ ንሕና በክንብለክና በሉ በዝኾነ ነቐደም በሉ ቡናና ውዚ ኣውል ቡናና ንሰትለና እውይ ዝደስ ዝብል ቪድዮ ግን መጨረሻ ይሉ ከይተኸዲኹም እሺ ቪድዮ ነዊሕኩም ወዶ ዓቕሊ ጌርኩም ካውዝል ድሓሪ ጽቡቕ ዘሎና ዓቕሊ ጌርኩም ስምዕዎ ይኹም ፋንድሻ ከዓ ነቐደም በሉ ሕምባሻ እኳ ዘይሓንበሽና ኣጋጣሚ ኮይኑ ስለ ዘይጠዓመኒ እዩ እምበር ሕምባሻ በዓልቲ ኮይኑ ሕምባሻ እዩ ደስ ዝብለኒ ነይሩ ብባነ ሕሊፍናዮ እኒና ብዝኾነ ኣውዚ ቡናና ሰታቲና ከምዚ ትርእይዎ ኣለኹም ንዳ ገብርኤል ቤተክርስትያን ንኸድልና ማለት እዩ ደስ ዝብለካ ነገር ከዓ ኣብዛ ጥቓ ገዛይ ዳ ገብርኤል ቤተክርስትያን ኣሎ ማለት እዩ ዳ ገብርኤል ቤተክርስትያን ብጣዕሚ ደስ ዝብለካ በተለይ ሕዚ ብጣዕሚ ልሙዕ ኮይኑ በቃ ክነግረኩም ኣይክእልን ብጣዕሚ ደስ ዝብል ኮይኑ ማለት እዩ ካብኡ ከዓ ዳ ገብርኤል ቤተክርስትያን ሓድሽ ይስራሕ ኣሎ እዩ ድሓረይ ከርእየኩም እየና ምናልባት ደቂ ዕዳጋ ሓሙስ ዝኾንኩም እጃምኩም እንትን በሉ ክብለኩም ይደሊ ኣዋፅኡ ንፅድቅኹም ክትብሉ ቤተክርስትያን ዓድና ይስራሕለ ስለ ዝኾነ ምምኢት ሪያል እውን ትኹን ንዓድኹም ኣውፊ የኽብል ዝደሊ ዝኾነ ግዜ ግሩብ ነይሩና ናይ ገብርኤል
دي قصيلو دي خمي انقان ايفلط كون جن بجبريل نبركات من انتاي كونكم حزي سرح له سلو زخونه ناوز ملكتهم اكالات دويلكم ديو تراخيكم حاجز غورو زوم حتي مالتي دق عداك خمس طرح خا خيكونكم سي رايو زتريو لكم يحدش قونجه بتا ክርስቲያን يسرح لنا بጣዕሚ ደስ ብለካ መፈጸምቲ ኤርኤና እግዚአብሔር አምላኽን በይ ቅድሚ ጦርነት ግን ተጀሚሩ ነይሩ ክሳዕ ሕዚ ረይዎ ኣይተሳኽዐን ኣይተፈጸመን እንዮ ያው ከም ፍቃድ አምላኽ ኣብ ግዚኡ ክፈጸም ይኾን እዩ ግን ኣሕዋተይ ማዕረይ እጃምኩም ኣወፍዩ ኣብ ዘለኹም ሃሊኹም ንገብርኤል ንበረከት ንባዕልኹም ኢና ቤት አምላኽ ንኽስራሕ ሓገዝ ጎሩ ማለት እዩ እና ዝትርእይዎ ለኹም ዳ ገብርኤል ሰፈር ይበሃል ረእዋ همزي تا ختما بيني تا ختما بدحر دا ገብርኤል ኒያ ዛ ዳ ገብርኤል ዝበሃላ ሰፈር ከዓ همزي ትርእይዎ ለኹም እዩ ማለት እዩ እዚ ከዓ ክልም ረእይዎ በስመኦም ፍሉይ ኮይኑ ኒእቱ ቦታ እንደይ ኣብኡ ደቅስ እዩ ዝመፀካና ደስ ክብል ማዓት እዩ ለምዕኒእዎ ገለ ማለት እዩ ዝቦታታትና مساي زورو سكين عناي دا ገብርኤል كنأتينا هذي دا ገብርኤል يزخلخونا بتخريستيان نجهو دا سلاسي سيمنا أجا مشوتو خاني كمزي دا ገብርኤል كيدا بتلي قدمسي بقى أنا أجا مشوتو دا ገብርኤል كل جزء يزخد نيرنا السو تزيلون بقى طعمه بيلو يلو معنتي بقى تناي قدم ነገራት كل استرائيني مالتينا مسمي طواي ምናምን ንገብሮ ዝነበርና ምሸት ምስ ማሓስተይ ኮይና ንገብሮ ነበርና ኩሉ ይትርኤም ሽዩኒ ማለት እና ዝና ኣጋ ምሸትኒ ደስ ዝብል በተለይ ብትሓደ ገጽ ከዓ ደስ ዝብል ሰውሒ ቦታ ኣለውና ደስ ልብል ጊዜ ካትሕልፍ ማለት እዩ እና ከምዚ ትርእይዋ ኣለኹም ዳ ገብርኤል ቤተክርስትያን እዚኣ ናይ ቀደም ዝነበረት እያ እዚ ሓድሽ ከዓ ከምቲ ዘርአኹም እዩ እዚኣ ግን ዛ ናይ ቀደም ቤተ ኣምላኽና ቤተክርስትያን ዳ ገብርኤል ዝነበረት እያ ማለት እዩ أوزي بتخرستيان ناسي إمنا خمزي لا يخد اللخو أوزينا خدكو خاء بتحمر أيوة بوتا دسي زلكا مالتي بقى تشتو نوعلو تو سعرتات نوعلو شتو اسبت أعمي دس زلكا رقت أني أي خمتنا فوقو جنجكم كم تقول جيزة زولو نقول جيزة اللويو بزخنة رأيوة مريت بقى دسك لكا سويل شتو زي سعري زود أقل نوعلو دسي لكا بقى وزقنا جخم الشيخ يتنافو أنا أوزيسك فوتو تأن قال يقولوا لخون زي كاميرا مال تقوية بليون نعدنا سبك عبك زي تأي كاميرا خمزي كانت أسويك عقبت أتقالي زمسلو بزخنا كاميرا أيكونن دون يوتيوب كم زي مستوشا ميمور متحازون كاب قدمي دسي زولن نيرو مالتي أيكونن دز سراح خوينوا جن بقاتو دس لبل بوتاتات أو دس لبل جيزي كاميرا فوتو بتعمي زفوت نيره نابقول عاي فوتو تترقو بتعمو بزح فوتوتات يزولو هذا مع التقاوزكم فوتو خاب بقول عاي بقى كاميرا فوتي معاتي نيرنا خمس جبر فوتو تاني قالنا وركتو خو بيلي او زخ عرقي سفرنا لو ميعو بلس نسرق قول نيرنا قدم قلقلي ولكم نيره بلس لزي نورنا خوزنا مصاناينا نولع نيرنا قدم ناتحوانا دس لزلنا نورا خوزنا نولع نيرنا مالتيو أنا كاميرا إخمو لو معنتي وعلو دس يبلدو نافيكم دو أو زق عدك أسدك سلومات إن تسعر لت كميدي دس لكا أو زناف أو زنوركو نجار خيو ما بقى عالم يريه بزقنا أي أنا فيكم كعا إيش بقى هجخم أنا نايلو معنت زنبر فيديو نزي مسل نيرو عبدا ገብርኤል ኣብ ገዛይ ውዒለ ደስ ዝብል ግዜ እየሕሊፈ ማለትና ሎም ቅነ ማ በቃ መምልላስ የብዚሕኒ እኮ ኣይ ትኺደ ሞጺኒ በቃ ዚታት ረእይ ዝመጸንሉና ኣብ ጥቃናውን ስለ ዝኾነ ደስ ይሉኒ ማለት እዩ ኣውዚ ከም ዝትርእይዎ ኣለኹም ናተመለስኩ ማለት እዩ ደስ ይብልንት ቦታታት እና ኣውዚ ከረየኩም ዝስራሕሎ ቤተክርስትያን ብድሕረይ يو بلس لمزن معات يزمسل معات فرتات إني كفريلنا يزمسل نخرمتنا حنا زنوركو بلع خبلي لمزبن دا ناو يبقى عنا دا بسلام منبر معات فرتات كم زتري ولخم معات بلس زوقل زفري يزمسل بزخنا كم زينا ناتملسنا جزانا وماشينا دس بالجيزي نيرو
أوي زربا مشو زحلكم بقى تبوتاتات كتريقوا ስለዝደለኹ እየ ኩሉ ቀሪፀልኩም እና ዘረባ ብዚሓ ከይትውሉ እሺ ኣይትውሉ ንኳናተይ ብዝኾነ ዝትርእይዎ ኣለኹም ኣብዚ ዳ ገብርኤል ሰፈር እዩ እዛ ትስራሕላ ቤተክርስትያን ግን ነዚኣ ትመስል ኣሕዋተይ ማዕረይ ከምዛ ዝበልኩኹም ኣለኹም ደቂ ዕዳጋ ሓሙስ እኳ ሓቦኛታት ጉሩብ ጌርኩም ምናምን ተተሓዋውሩ ኣለኹም በቆፅልዎ ኣበይቱም ቦታ ዋላት ኣለኹም ግን ያው ንበረከት እዩ ብዝኾነ ታዳ ገብርኤል ረእይዋ ዛገዛና ከዓ ረእይዋ ዝመንደራት ከዓ ኣውዚዩ ማለት እዩ እዚ ስፓ ፋብሪካ ኣብ ከባቢታት እዩ ዝርከብ ንዘይትፈልጥዎ ከዓነ ስፓ ማይ ዝብል ኣብ ዕዳጋ ሓሙስ እዩ ዝምረት በዚ ከባቢታት እዩ ማለት እዩ በዚ ኣኺድ ኢልካ ብዝዳ ገብርኤል ልሕልፍ ኢልካ እዩ ዝርከብ ንዘይትፈልጥዎ ዓድና ንእግረ መንገድኩም ተፋለጡ ብዘለኹም ሰላምኩም ብዙሕ